ماڑے ڈیڈ نی برتھ ڈے سی، سو میں دو چار کلپ بنائی کنے سن۔ تے ادھر اساں کھانا آرڈر کیتا سی فرام زوکس۔ We ordered a lamb leg، اساں لیمب لیگ آرڈر کیتی سی، تے اس نے نال پوٹیٹو، روسٹڈ پوٹیٹوز اینڈ سبزیاں وی آئی سن، ویجیٹیبلز وی نال آئے سن۔ تے ادھر سی ماڑے ڈیڈ نا کیک، ماڑے ڈیڈ نا فیورٹ سپنج کیک۔ So and that's what we got him. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آغاز اور صبح صبح 8:30 بجے نا ٹائم آ تے محمد عیسیٰ اور میں جلے آں نیچے۔ تے اساں جلے آں نیچے اور اساں کرساں بریکفاسٹ۔ پہلے کچھ دن میکی کون سی لگی، پر ہن تھوڑی تھوڑی صبح تے شام نے ٹائم لگنی۔ اندر ویسے خیر اتنا پتہ کوئی نہیں چلنا، ہیٹر بھی بلے بھی ہونے، گیس بھی چلنا ہونا، تو اتنا پتہ کوئی نہیں لگنا۔ السلام علیکم، good morning. Should we go downstairs? Say yeah. No? محمد عیسیٰ شائے ہوئی گیا کیمرے تے کیتا۔ ہن اساں چلساں نیچے، کرساں ناشتہ، تے انشاءاللہ اج نی دن نی روٹین تساں نال شیئر کرساں۔ اج ویسے ایک سپیشل دن آ کیونکہ ماڑے ابو نی برتھ ڈے ہے، سو ابو نی برتھ ڈے بھی سیلیبریٹ کرساں، یعنی کہ عیسیٰ نے نانا کی برتھ ڈے۔ تے اس ولاگ کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھی اپنا پرا چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ ناشتہ اساں کری چکے سیاں، we had our breakfast، تے ہن میں کرنی پئی سیاں صفائی ڈاؤن سٹیئرز نی۔ So first of all, I'm cleaning the table. We'd all eaten breakfast. اساں سارے ناشتہ کری رہے سیاں، تے ادھر میں ٹیبل کرنی پئی سیاں صاف۔ تے oh my God, I'm such a clean freak. میکی صفائی کرنے نا بہت زیادہ شوق آ۔ میکی آبسیشن ہے کلیننگ پروڈکٹس نال۔ So yeah, that's just me. میکی صاف ستھرائی بہت چنگی لگنی۔ تے ادھر میں چیئرز کی فیبریز مارساں، سارے صوفے اور سیٹی سویڈ نے، ویلوٹ نے۔ So I used Febreze on them to freshen them up. تے او کری تے ہن میں مارنی پئی آں ہوور، ویکیومنگ، سو جتنے وی فلور اپر ڈسٹ یا بھورے وغیرہ نیچے او میں چائی سکاں۔ ہن میں آئی گئی آں فرنٹ روم وچ، تے پچھے تساں کی محمد عیسیٰ نیاں چیزاں نظر اچھنیاں ہوسن، بس اے انہاں نی ہن جگہ بنی گئی۔ تے ادھر میں ڈسٹنگ کرنی پئی آں فرنٹ روم نے سرفیسز، TV، the TV stand, et cetera. And if anybody is interested, I use the Zoflora lemon scent antibacterial and Febreze. I think this is just the original flavor, the original scent. And ادھر میں سارا جتنے بھی صوفے وغیرہ اور سوئنگ سی، تے میں مارساں فیبریز۔ And after that, I'm gonna light a wax melt. نیچے سے صاف کری، ہن میں آئی گئی سی اپر، اینڈ جیہڑی ماڑی باتھ روم ہے، سو مائی اون سویٹ، اس کی میں فٹافٹ صاف کرساں تاکہ او وی فریش ہوئی جائے۔ تے فیر کرساں محمد عیسیٰ کی ریڈی، تے فیر آپوں وی ریڈی ہوساں۔ فائنلی جی صفائی وغیرہ ہو گئی، تے ہن میں محمد عیسیٰ کی کھڑساں اپر، تے ٹائم ہن ہوئی گئے 10:15 بجے۔ ہن محمد عیسیٰ کی کھڑساں اپر تے اس کی دن واسطے تیار کرساں، تے فیر آپوں وی تیار ہوساں۔ ہن اپر آئی آں میں، اپنا بیڈ ٹھیک کیتا، تے ہن محمد عیسیٰ نا کھولنے آں وارڈروب۔ میں تے محمد عیسیٰ نا تک کڈنے آں محمد عیسیٰ واسطے آؤٹ فٹ۔ ادھر تکی سکنے محمد عیسیٰ نے میں کپڑے اتھا کری چھوڑے سن ایڈجسٹ، ہینگراں چ پائی تے۔ اج کل اسیں عیسیٰ کی لوانے آ اے والا ٹریک سوٹ اج۔ عیسیٰ نا مونکلر ٹریک سوٹ۔ ٹائم ہن پورے 11:45 ہوئی گئے، تے ماڑے گھر کچھ رشتہ دار آئی گئے سے۔ سو میں ادھر بیٹھی گئی، تے عیسیٰ ہن سئی گیا، اسی میں بات کرائی تے سوالی چھوڑیا۔ تے ادھر میں اپنے کپڑے کڈے، اج میں لاساں اے والا سوٹ، تے میں آپوں وی ہن نہائی دھوئی فریش ہوساں۔ سو فائنلی میں نہائی دھوئی تے تیار ہوئی گئی آں، تے ہن میں جلی آں اپنے پھپھو نے گھر، کیونکہ جدوں نی میں آئی آں میں کدرے وی کوئی نہ گئی۔ سو اج جاساں، فی الحال عیسیٰ ستا وا، سو اسی گھر اپنی امی کول چھوڑی جاساں میں۔ تے تساں کی میں اپنا نواں سوٹ دسی چھوڑساں بڑے شیشے وچ۔ اے آ جی ماڑے اج نا سوٹ، and this is from our own shop. اگر تساں کی وی کپڑے چاہینے تے ساڑے واٹس ایپ نمبر اپر رابطہ ضرور کرو۔ واٹس ایپ نمبر تساں کی ڈسکرپشن وچ ملی جاسی۔ تے ادھر میں لانی پئی سی واش لوڈ، I was putting the laundry on. تے ادھر کمفرٹ اینڈ صابن میں پائی چھوڑیا سا۔ تے ہن وچ لانی پئی آں واشنگ، کیونکہ ظاہر سی گل ہے، کافی دن ہوئی گئے سن اینڈ ٹائم نہیں سی لبھا کہ میں اپنی لانڈری کراں۔ تے فیر خاص کر جسلے بچے ہونے، انہاں نے کپڑے جلدی کٹھے ہوئی جانے۔ So yeah, I sorted that out. تے ادھر مشین وی چلی گئی سی۔ Then it was lunch time. لنچ نا ٹائم ہوئی گیا سی۔ تے ادھر چکن اینڈ تھوڑا جیا لیمب سی۔ سو او کھاساں۔ تے ادھر میں اپنا کرساں لنچ۔ تے یقین کرسو، the weather is beautiful. جدوں نی میں آئی ہاں، ویدر اتنا اچھا رہیا۔ بارش کو نہیں ہوئی، آئی مین، تھوڑی جی سردی ہے، ونڈ سن، پر اتنی زیادہ نہیں جتنے سارے بانے سے کہ بہت زیادہ سردی ہے۔ It wasn't as cold as I had expected. It's been nice. And yeah, lovely weather. And الحمدللہ، Muhammad Isa's adjusting brilliantly. ہن او کھیڈن لگی پیا، ہن رونا کوئی نہیں، آہستہ آہستہ مزید سیٹل ہونا پیا، الحمدللہ۔ تے میں کمنٹس وی پڑھنی رہنی آں۔ Thank you so much، جتنے وی بھیناں بھرا اچھے اچھے کمنٹس کرنے، تے کچھ بھیناں بھرا نے سوال وی ہن، او وی انشاءاللہ مزید ولاگ وچ کرساں، انہاں کی جواب دیساں۔ اینڈ فیر اساں بہی گئے ساں گڈی وچ، تے مکی جانا سی ٹاؤن، کیونکہ مکی جانا سی بینک وچ، کیونکہ ایک تے میں آن لائن بینکنگ کون سی کم کرنی، سو او مکی جا کے سالو کرانا سا۔ تے ادھر اساں پہنچی آئے سی بینک وچ۔ تے یقین کرسو، اتھا اتنا زیادہ رش لگا سا، پتہ نہیں اتھا کیا سا، بہت زیادہ ویٹ کرنا پیا سا۔ اتھا اساں واپس آئی گیاں۔ تے آیا سی ماڑا ایک پارسل، جیڑا میں تساں نال شیئر کرساں، اوپن کرساں۔ اے پارسل ماڑی سسٹر بھیجیا سی، کیونکہ محمد عیسیٰ واسطے کچھ چیزاں انہاں کیتیاں سن۔ جی پتر جی۔ تے سب سے پہلا میں تساں کی دسنی ہے کہ کیا آیا۔ سب سے پہلا ایک ہیٹ آئی ہے عیسیٰ واسطے۔ اتھا سردی بہت زیادہ ہے، اس وجہ سے ہیٹ بہت ضروری ہونی ہے۔ اس تو بعد محمد عیسیٰ واسطے بلیک جاگرز آئے in this warm material. اس تو بعد محمد عیسیٰ واسطے آئے بلیک کارگو پینٹس۔ These are so convenient because they come up with literally everything. It's really hard shopping for boys. چھوٹے بوائز واسطے شاپنگ کرنا بہت زیادہ ہارڈ ہے، گرلز واسطے اتنی زیادہ کیوٹ چیزاں ہیں۔ اینڈ لاسٹلی عیسیٰ واسطے جینز in this really nice blue wash. So, اے سی عیسیٰ نی شاپنگ۔ عیسیٰ ادھر سائیڈ پر ماڑے نال کھیڈنا پیا۔ تے اساں بینک تو مڑی آئے، پھر میں بس گئی اپنی سسٹر نے گھر۔ تے ہن میں کھاساں روٹی، کیونکہ جدوں نی میں آئی ہاں، جی، جدوں نی میں آئی ہاں، میں روٹی بالکل نہیں کھادی، اساں بس اور چیزاں کھانے رہے ہیں۔ سو، میرا دل کرنا سی میں روٹی کھاں۔ سو، ہن اساں کھاساں، پر اساں نہیں، میں کھاساں روٹی۔ آ گئی ہے جی ماڑی چھولیاں نی دال اینڈ روٹی۔ اوکے، سو اے جیڑے کلپ ہن، they from the previous day، اگلے دن نے، کیونکہ ماڑے ڈیڈ نی برتھ ڈے سی، سو میں دو چار کلپ بنائی کنے سن۔ تے ادھر اساں کھانا آرڈر کیتا سی فرام زوکس۔ We ordered a lamb leg، اساں لیمب لیگ آرڈر کیتی سی، تے اس نے نال پوٹیٹو، روسٹڈ پوٹیٹوز اینڈ سبزیاں وی آئی سن، ویجیٹیبلز وی نال آئے سن۔ تے ادھر سی ماڑے ڈیڈ نا کیک، ماڑے ڈیڈ نا فیورٹ سپنج کیک۔ So and that's what we got him. And yeah, الحمدللہ بڑا اچھا ہی ٹائم گزری گیا سی۔ کھانا وغیرہ کھائی، اساں کیک وی کھادا سی، نال چاہ وی بنائی سی، اینڈ اساں ڈیڈ نی برتھ ڈے اچھے طریقے نال سپینڈ کیتی سی ماشاءاللہ۔ اینڈ ادھر اساں ہیپی برتھ ڈے گائی رہے سی، تے ہن میں ساریاں کی سرو کرنی پئی آں cake. This cake is from Morrisons, if anybody's wondering. It's really nice and it's really lightweight. مطلب بہت زیادہ ہیوی کیک نہیں، ہر بندہ انجوائے کری سکنا، کیونکہ کچھ بندے ہونے جنہاں کی بہت زیادہ شوگری کیک بالکل بھی نہیں پسند۔ So yeah, this is a really good cake for that. ہاں جی، گڈ مارننگ۔ ہن اگلی صبح ہی تے محمد عیسیٰ سئی گیا سا، تے میں ادھر اپنے کم شم جاری کیتے وے سے۔ اے سارے محمد عیسیٰ نے گفٹ سن جیڑے میں باہر کڈے، تے اے تکی سکنے ہو، میں انہاں نی کیتی سی انباکسنگ۔ میں تے خیر آلریڈی پہلا کھولی چکی سی، پر میں تساں نے سامنے انباکسنگ کیتی تاکہ تساں بھیناں بھرا کی میں دسی سکاں۔ تے ادھر میرا ٹرائی پوڈ، تے اسی ہن لاساں، تے ساریاں چیزاں کرساں آرگنائز۔ تے تساں کی میں دسنی کہ میں بڑے ویلے نے کیا کرنی رہی آں تے کیاں نہیں میں ولاگ بنایا۔ سو فائنلی ماڑا کم ہن ہوئی گیا مکی، تے میں تساں کی دسنی کہ میں صبح نی کیا کرنی پئی آں۔ میں کرنی پئی سی اپنا روم صاف۔ سو اس سائیڈ اپر میں ساریاں چیزاں لائی، تے ہر سرفیس کی میں لیر ماری، سارا کچھ میں صاف کیتا۔ ماڑے بکسے سن اتھے، او میں بڈا ہیٹھ رکھی چھوڑے۔ اے سامان اجے تھوڑا سارٹ آؤٹ کرنے جوگا آ، الماریاں سارٹ آؤٹ کیتی، اتھے وی تھوڑا جیا میس آ۔ اے مکی دینا آ باکس، تے عیسیٰ نے ٹوائز وغیرہ اے وی تھوڑے ٹھیک کیتے، اور ادھر میں ٹوائے باسکٹ بنائی چھوڑی عیسیٰ واسطے۔ تے بس تھوڑے تھوڑے چھوٹے چھوٹے کم کرنی آں ایز اینڈ وین جس لے مکی ٹائم لبنا آ۔ تے ہن محمد عیسیٰ مڑی جاگی ہے، تے ہن میں جلی آں نیچے، اسی تکساں سنساں۔ نیچے جانے سے پہلاں اے کپڑے واش ہوئے وے سے تے استری وی ہوئے وے سے، ماڑے سوٹ سے، عیسیٰ نے کپڑے سے، اے میں ہن سارے ہینگ کرساں تے جیڑی انہاں نی جگہ سی وارڈروب وچ، اتھے میں رکھساں انہاں کی تاکہ اے نیٹلی آرگنائز رہن تے فر مزید کھلیار نہ پوے۔ ہن میں ڈیڈ کی کافی وغیرہ بنائی دتی، تے ہن میں ادھر گیس کول بہی گئی کیونکہ مکی ہن لگنی ہے شدید سردی۔ تے ادھر میں اپنے ایئرپوڈز وچ آندے، تے ہن میں اپنی ویڈیو کرساں ایڈٹ جیڑی میں اگے بنائی سی۔ جس ٹائم تک میں ویڈیو ایڈٹ کرنی رہی، محمد عیسیٰ ستا ہوا رہیا، تے اے ہن جاگی آیا سی، تے فر میں سوچیا کہ محمد عیسیٰ نے لنچ میں فٹافٹ اس کی میں بنائی دیاں۔ تے ایئر فرائر وچ محمد عیسیٰ واسطے میں چکن نگٹس اینڈ چپس بنائے سن۔ It's just a nice, quick and easy lunch. تے محمد عیسیٰ کافی زیادہ پسند وی کرنا، بیکاز محمد عیسیٰ ایک نویں کنٹری وچ آیا، تے مطلب او زیادہ ٹائم پاکستان وچ رہیا، جیڑی اپنی لائف جیڑی اس نی ہوئی ہے، تے او تھوڑا یوزڈ ٹو سا پاکستان نے کھانے وچ۔ حالانکہ اتھے وی نگٹس، چپس وغیرہ کھانا سی، پر ہر ملکے نے فوڈ نی اپنی اپنی ٹیسٹ ہونا۔ So we're still discovering what Muhammad Isa likes and doesn't like. So yeah, بس دعا کرو محمد عیسیٰ واسطے۔ سو اتھا میں کڈی رہی سی، تے ہن جیڑے محمد عیسیٰ نے نگٹس سن، انہاں کی چاپ کرساں into small pieces so that Muhammad Isa can eat them himself. کیونکہ اجے صحیح کری، مطلب فورک، نائف، سپون نال نہیں کھائی سکنا، تے اس نے واسطے پیس وی بہوں بڑے سن۔ سو اس نے آسانیت واسطے محمد عیسیٰ کی چھوٹے چھوٹے پیس کپی دیساں so that he can eat his dinner. اور فر مکی جانا سی بی این ایم، جتھے مکی عیسیٰ واسطے ایک واش باسکٹ لوڑنی سی تے کچھ اور گھر نی ضروریات نی چیزاں چاہینیاں سن۔ اسی طرح اج نا ولاگ، امید کرنی آں کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اگر ولاگ تساں کی پسند آیا تو ولاگ کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سنن والا ہے۔